صديق له كل من هدايا مدين على من علي ولا صديق له كل من هدايا مدين على من علي ولا صديق له كل من هدايا مدين صلاة العزيز على من عليه بآل وصحب وكل نزير قديم لنا على المرتجى وصلوا عليه صلاة النصر ويلي وصلي عليه هنا بآل وصحب وكل سليم إلهي فسلم بخير امتحان على المصطفى ذي المقياس به إلهي فسل على من أتى محبا محبا صبورا صبورا إلهي فسل على من بدا نقيا نقيا رئيس الرجل إلهي فسل على من هدى مطيعا مطاعا لرد الجنون إلهي فسل على من نريد ببال ومال لكل قبيل صلاة تكف البلاء والردى تجور المنى لا تسوق المزور لمن كساني ورواني وأدامني يرى عدي ساكرا كاللوح والنون حبي وودي وردواني ومحمدتي لمن نفاني بما قد فاق مصنوني يا ربي سل بتسليم بلا عدد على بصير مسير منك ممنون نبيك المصطفى بسالين معا وكن بكل في بعد ومكنون نبيك المصطفى بسالين معا وكن بكل في بعد ومكنون نبيك المصطفى بسالين معا وهم بكل في بعد ومكنون نحن la lamboon mane fula lim ngene lim yek boromam dun fi mirase di waju melni mi mbeur woyof na ca kaw te diis na ca biir boromam dun fi mirase di waju xamne fu mu teew bu wax mu faj ku dee mu yëgal boromam dun fi mirase di waju xamne buy way
mooy araf wa mu def aras da ca teg boromam nun fu ni raaseeti bu jógaan di geesoo waaw di romb dërëm ya jëm ca birum borom nun fu ni raaseeti waajoo xam ne fu mu teew wopp mu faj ku dee mu yëgal boromam nun fu ni raaseeti bu jógaan du geesoo waaw di romb dërëm ya jëm ca birum boromam nun fu ni raaseeti kuy gis ahlu badirin di ànd ak ñoom tey di yàlleeg boromam nun fu ni raaseeti boo xam ne day fab alxuraan ji di def ci taax di taalif ngir boromam ashaabul jannati أبدا مع سلام سلام عليك أبدا مع سلام بلال وعلى بربنا سلام حسن مقام دونه كل مقام يا نور عابد سام مقام عند الذي يقرأ الجنان يا سلام بكل نور من أباك بالكرم بصرك الجميل يا خير إمام بما نويت في قصر سمام أنت النبي ورسول والمحمود لكم خيار صالحين بسمام لك لدى رب الورى الكل لك به يا سيدي ونادلا جاد لنا بايخ تعالى منام بقوان سيدي خير لنا نويت شكرا عليك أو كلام وكل سأل وعليك تعب دياب نويت شكرا عليك بخلاف وغيرها يا سجوام يا الكلام هديتي خذك يا سلام يا خالد لي من العين تبت لربي زائرا بزائر سائر لك وقوله أبعد بزائر تبت لربي زائرا بزائر سائر لك وقوله أبعد بزائر yow du ñu jug di la ñaanal yow ku dal nga waaye ku yaru nga waaye ku tey nga bis bii dara taxul Serigne Saliou rek a tax Mbakke Serigne Cheikh Ndaw nee na bi muy ñëw si bis bi nee na dafa ànd ak njaga dégg àlla kan muy jàng mu ne ko njaga gis nga Fallu Caam bisam kat bisu xasaayit la nee na boo seetloo daaw nee na première édition bi mu njëkk a def mu Seex Ndaw fekke ko nee na dafa saf sàpp ak xasaayit nee na bis mbooloo mu bari amu ci njariñ nee na bis bi dafa yàgg moo tax Sëriñ Fallu mi il faut que mu am teraanga sa bokk yépp la gërëm am nga jom xam nga sa bopp képp koo jaxasool dina la téye ndax sa jukko ju baax yal na yàlla guddal saw fan man moom li tax nga neex ma leen rek la ndax man Serigne Touba moom pare na ci man ba ma yàlla di bind sëñ Bamba tax ni ma mel Serigne bi la sëñ bee may wax loo jànguma binduma liiruma te lu ma bëgg wax sëñ Bamba wax ko sëñ bi noppi na ma si yow noppi na waaye li tax ma jàppale leen rek la sa dignité waaw fëggoo kenn yow waaw moom te tamit da nga am métier da ngay liggéey waaw loolu doo nga tax ma jàpp la waaw Malick nee na Serigne Fall bokk na si ñu njëkk a jàng yëmbal
nee na Serigne Fall tey nag dinañ dégg lu rëy bi ñu koy jox mu jàng baa lan ko tegal. nee na moo njëkk a jàng xalifaam. moo njëkk a jàng aatu. moo njëkk a jàng àllakat mi doon jàng. nee na mën na koo lim du jeex. dafa mën a jàng am na sax lu ma wax. démb dafa ñëw sama kër ni ma peex. tey bis bi bu nit ñi xawee ñëw tuuti. dinaa jàng loo xam dañ ni Fallou mi ndakat dafa làqatu. waaw tey moom day jàng. kon Serigne Abdou Lahad bismillah. والأرض المصطفى سيدي الله وبخليلك إبراهيم الله يرعو بالمصطفى سيدي الله وبخليلك إبراهيم الله وبكلمك موسى سالم خضر وبشعيب وإسماعيل يا الله وبسليمان الله يونس اليسري وساق يا ود الله هارون يوسف الآسر وآدم داو ودوسر كفله رسالة الله ويوسف وبساخن وخيمان من البيعي ولك يا الله من البيعي ولك يا الله والملائكة وبالملائكة الرمس وشفتهم جبريل ثم بميكائيل يا الله وسائب نفخ إسرافيل قابل النار والملائكة إسرائيل يا الله وبصحابته ثم أولئك معا وبصحابته ثم أولئك معا وعاملين بالأخبار يا الله وبصديقه وبالفرح وبصديقه وبالفرح شوبي دار جابي وبراق يا الله بل صلاتي وتسليم إلى والآل وسبيل وزواج الله وسبلنا علينا ربع عافية وسبلنا علينا ربع عافية ولا أخذ فيه دارين يا الله الرحمن الرحيم وصلى الله تعالى على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم تسليما يقيني للجنة تما ليس يحمد رسول الكريم البي تنازار أحمد يقيني للجنة تما ليس أحمد رسول الكريم البي تنازار أحمد يقيني للجنة تما ليس أحمد رسول الكريم البي تنازار أحمد وعن الرزا والموت والجال سرمدا رسول سفي في البرايا محمد محمد المختار راخ الخميس لعمدائي خلو
والخوت أحمد أتاني بإذن الله هجمتي باتو بصير العبيب هذا خبر محمد لقد جاءني في الباب بسبب النبي الوارى على كل مخلوق به خلق تسند مدعي رسول الله إلي خاد مطلبي ولي ليس ينودى روازي مفند ودادي لربي شكر على النبي رسول الكريم الميس لو ليس يولد mu mel ni toogal noonu wax bi monsieur le maire yegsee toogal noonu di Babacar Ndaw borom dëkk bi yegsi na léegi mi ngi nii toog waaye mu mel ni monsieur le maire lii nga def rëy na lool waaye lii nga def nag ndam gënu koo rëy bu nu dee tantal Serigne Saliou Mbacké sa waaja nga ñëw ci bisub Serigne Saliou loolu dañu lay ñaanal yàlla guddal saw fan yàlla àggale say mbir waaye mu mel ni monsieur le maire borom bis bi nag moo dugg si di Serigne Diop Serigne Cheikh Diop xéewal borom xewal yaa ngi may dimbali mu mel ni Serigne Cheikh Diop xéewal mooy soog a dugg si borom bis bi Serigne Cheikh Diop xéewal borom bis bi moo dugg si noonu waaye mi ngi feggoog monsieur le maire borom dëkk bi Babacar Ndaw waaye ki dugg si nag mooy borom cant gi tey waaye ki dugg si nag moom la ñu tantal tey ki dugg si nag moom moo tax Fallou Thiam def lii waaye ki dugg si nag moom la Fallou Thiam di sargal na leer mbooloo ñëpp li tax mu koy sargal nag ñoo bokk pas-pas muy sëñ Bamba waaw muy jëwriñam mu doon jëwriñam si kër Serigne Fallou Mbacké docteur la xamal loolu cey kii nee naa Lamine waaw waxal rek kii dugg si waaw Serigne Touba rek ko ñor dëgg la de Lamine nee naa kii dugg si waaw lu mu mel jàmbaaram jëla Serigne Fallou Mbacké docteur moo ko dimbali de waaye cheikh bi nga dugg see fekk nga fi sa xarit waaw borom dëkk bi Serigne Babacar Ndaw muy Babacar Ndaw monsieur le maire la nga waxoon def nga ko da nga nduwul kenn ci lu baax barki démb bi ñuy ñëw xat-xat yu metti lan la fekk maanaam xamal loolu mais dama ànd ak Fallou nga recevoir ñu dalal ñu ne ma peex cant gi ni sant Serigne Fallou lu guddi guddi dinaa ñëw kenn du ma ci kanam tuuti dañ ci ñëw maanaam xamal loolu kon ñi ngi lay dalal di la jox sa wàccuwaay yaag Serigne Cheikh Diop xéewal mu Cheikh Mamadou Fadal Mbacké docteur mu mel ni Serigne Laylo Serigne Cheikh Diop xéewal moom Serigne Fallou Mbacké docteur yaa ma njëkk a may ñëpp jàmbaar nga ma dugg bi am yaa may jëm ci réew yaa may wéef yaa may orange man yaa may ma ñëw yaa ma njëkk a may ñëpp fi jëm sama waay mu mel ni Laylo yegsi na mu doon jëmm ju baax waaye nag bokk ndaam muy siraloo xuja kumba gayndeel xuja kumba loo alami si ndaam Laylo laab gaa nga ndaam fas waa nga ndaam teg gaa nga ndaam Laylo njaga mi si ñum mataar mi si kokki alami si ndaam
layloo siro xuja kumbaak gayndeel layloo siro xuja kumbaak yàlla layloo siro xuja kumbaak faalo mor ñandam ma sàmm gàdd ndaak penda buya aminta yàlla joor sile libaas sëriñ Cheikh Mbacke Gaynde Faat moo soxna Aminata Lo Aminata soxna ñaan Ablaye soxna ñaan wàccit jël tegal foofu sa baaraam maa ngi ñëwaat muhammadun mumajjadun muammalun mufaddalun mujammalun mukammalun muhammadun afdalu xalqillahi mutiihuhu huwa mutiihullahi daawa xulubul متقين الباقي بخير أهل الأرض واتباقي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين أحمد جملة البرايا أحمد مدحه بس القديم أحمد إني على أحمد ربي أحمد فضلا وخول الخير إني أحمد خير الجميع العالمين أحمد حامدنا محمودنا محمد يقول عبد الله أحمد الخديم للمصطفى الذي له سبق يدوم أعوذ بالله من الشيطان عندما مر يوم في الأوتان أعوذ بالباقي علي رب الفلق من شر ما يخلقه فما خلق بسم عزيز الله والرحمن والمالك الرحيم ذي الأزمان الحمد لله الذي لأعطنا يختان من ليس يزال معطنا أذكره بالعقد والفقه معا تصوفي وبالذي جمعا وأفضل الصلاة والسلام على الذي تسره أقلامي وأفضل الصلاة والسلام على الذي تسره أقلامي وأفضل الصلاة والسلام على الذي تسره أقلامي قلت وفزت بمهور العور وقاري الأعداء في البهور مخاطبا لله ورسوله وفزت ذاكرا بخير فوري يا ذا الأراضي والسماء والهواء يا قاهرا سهر لي سوي الهواء لك ذكوري بعد حمد سرمدا يدوم يا خير الحميد الحمدا nee naa Fallou nag li ma gën a neex ci moom gis nga ku dem ci bokki jaamur bu nuy waxtaan dan naan la may ma loo leen jege bu kàddu famille dajalee moom dan naan la peex sunub géwél nga lu baax ngay wax waaye may ñu ba ñu réunion waaye Fallou nag li ma gën a neex bis bi ay bokkam saf nañ ci sap nit ki da ngay xam say bokk nga téye leen jàpp leen di demanteeg ñoom di dikkanteeg ñoom waaye ku ñëw si bisub Serigne Saliou bi xam ni Fallou ànd na kooki bokkam Cheikh Thiam mii toog bàyyam lañ ko tuddee. jaful bis bi nag muy ñëw délégation bu baax lay. Cheikh Thiam mii toog bàyyi Fallou lañ ko tuddee. Fallou ngir ñëw. waaye mu mel ni nag borom bis bay bëgg a ñëw. leer nañ. dama naroon a jox monsieur le maire. waaye monsieur le maire bala ma la jox borom bis bi nag Balla Coro Xëri Mbakke Kumba Tayba Anta Ndiaye Mbakke Cheikh Antaak Afi Antaak Fati Antaak ki mujjee woote ëppi donga surtout soorol Serigne Fallou moom la ñuy jox ki ñu bëgg a jox mooy Serigne Fallou Thiam borom bis bi jàmbaari Serigne Saliou ji Serigne Fallou Thiam la ñuy bëgg a jox mu woyal ñu Serigne Saliou borom njàpp ndal maa ngi ñaan mbooloo mi na ñëpp jug ñu màggal Serigne Saliou na ñëpp jug ñu màggal Serigne Saliou Saliou rek la bëgg ki tant Serigne Saliou la tantal waaye ki wooteel Serigne Saliou la wooteel balay si buri sëñ Mbàkke maaram ki mujjee woote ëppi dongo sut mu soorool gën juma yetti màggal yi si moom màggal gu mag gi juma ju mag gi Serigne bu mag bi Serigne Saliou Serigne Saliou Serigne Saliou Serigne Fallou Thiam Serigne Fallou Thiam Serigne Saliou وجهت كلي بحمل وسكون إلى ولي المؤمنين والسكون وجهت كلي بحمد وشكور
إلى ولي المؤمنين والشكور كن يا ولي يا قدير يا نصير للمؤمنين إنك الهادي البشير أذهبت فقرا لسوانا كل من ليس يكون مؤمنا يا ذا الزمن أذهبت فورا لسوانا كل من ليس يكون مسلما يا ذا الزمن أذهبت فورا لسوانا كل من ليس يكون محسنا يا ذا الزمن نفعتنا بأفضل الإيمان فلتنفع الجميع بالأمان حفظتنا به وبالإسلام فلتحفظ الكل عن الملام قدمت سيد البرايا أحمدا والأنبياء والرسل يا من أمدا قد صلاة وسلاما أبدا لهم كما أخزيت من لم يعبدا إلى النبي قد الصلاة والسلام والأنبياء والرسل منزل الكلام على النبي محمد والآل صل وسلم واستجب سؤالي للمنتقى اكتب ما يسره بلا نهاية وخدمة تقبلا يسر لسيد الورى مختارا يا باقيا جواله مختارا نافع سل ولتسلم في أباد على الذي لك يقود من أباد اكتب صلاة لجميع الأنبياء والرسل بالتسليم واشكر كتبيا نافع سل ولتسلم باحترام على النبي والآل والصحب الكرام صلاة ذي العرش العظيم الصمد على النبي وآله والحمد رد مكائد العداء إلى العداء يا من حباني ببخجل العداء أوصل لكل مسلم ومسلمة مسرة يا من كفاني صدما لكل مؤمن وكل مؤمنة أوصل بصارات ترى مستحسنة لكل مؤمن وكل مؤمنة أوصل بشارات لصفو مدمنة مد لكل محسن ومحسنة أعلى بشارات ترى مستحسنة وجه لأمة الرسول الله عليه خير صلوات الله مدد من متى يقول كن يكني يا من يكون من لم تكني ناجيتك اليوم بحمد وشكور في المؤمنين يا ولي يا شكور يقول لي كن فيكون حاجي منك بلا إقت ولا تاجي نفيت إبليس لخيري أبدا في سهر ذا وكل من لم يحمدا
وجه لمن قد آمنوا وأسلموا وأحسنوا مخجل من لم يسلموا كون لأمة النبي صلى عليه بالتسليم رب جل إجابة تزحزح الأعداء إلى سواهم سرمدا وداء نافع يا كريم يا مهيمن ليستجب وللذي يهيمن حفيظ ذو الأمة خير مرسلين عن الذين كفروا بالرسل قل لهم النصر عزيزا عاجلا وبشرنهم عاجلا واجلا قل لسوي الإيمان ما يزيد حبك يا من عنده مزيد أغني سوي الإسلام عن ركوني إلى عداك وعن سكوني على النبي ورسول الملتحى صل وسلم يا مبيد من جهاد للملتقى والآل والصحب الكرام أوصل سلاميك والجل بالمرام يا من له الخلق كما له الأمور يا مغنيا أغنيتني عن الدمير ناجيتك اليوم وامسي راجيا ولي قضيت دون شك حاجيا أوصل أمة النبي أحمد مصليا عليه في من حمد نصرا عزيزا يشمل الكبار مع سخار لهم من بارا سن الحديث والفروع كالكتاب عن الذين امتنوا من المتاب رافع بالفعل الكتاب والفروع مع الأحاديث السحاب الصابر أعطيتني جميعا دون الصلب ولي تقود سول وقت طلبي لي أوصل الذي أريد وانفعي بي الورى يا مغنيا عن مدفعي محوت قد تر لي بالمنتقى وقلت لي ما وده ذو التقى وجهت لي ما لا يزال عجبا في أبد للصالحين النجبا مددتني مدد من لا يخفى عليه شيء جدتني بالأخفاء نفيت كل من قلاني فعرب لما يسوقه دوابا ذاك ربي الله يا رحمن يا بصير قادر يا رحيم يا نصير نجيت من بيتعلق من الشياطين فسك ريسمع وجهت شكري إلى الرحمن المالك الرحيم ذي الأزمان كرمني في مودي والبلد مكرم بأمن صفا خلدي أكرمني الرحمن إكراما كفى كليتي ضر وفيضي وكفى ناجيت ربي بساري رمضان شهر الأمان والمضى والفيضان حمدته حمدا يسوق سرمدا
لخيرنا إبليس سوقا أكمدا قلوب جملة العدا توجهات لغير ضر والمنى لي وجهات قلوب جملة الذين أفلحوا ليتوجهت ورب المصنع إلى الذين ظلموني قبلوا نحت مضرتي كذاك قبلوا عني طفت مضرتي والبلوى بفضل مغن لي قاد الحلوى له سكوريا إلى الجنات دار المنى والأمن والمنات يذكره كل بالكتاب بلا معاداة ولا عتاب ناجيته تناجي التكريم ولم يزل بنافع كريم إليه وجهت هنا خطابا مع اليقين وفؤادي طاب نصرتني فإنك النصير محوت عيبي إنك البصير صمد قد أوصلت لي في رمضان ما رمته منك قبل بفيضان رددت لي فيه الذي أحببت لي وجانب الأذى سببت أجبتني جواب من تعالى عن سنة وقلت لي فعال لوجهك الكريم أوصل فرجا للمؤمنين ولتحقق الرجاء مصليا مسلما على النبي بشير كل أقرب وأجنبي وليعب للمسلمين فرحا يا من عن الأسى والترى معوت ما علي مر من بلاء يا من جميع قدمي تقبلا نجعيا للمستوى بعد الصلاة مع سلام الهدى هم الخرى يسر لهم به الذي تعسر فكل ما يسرته تيسر ناجاك عبدك خديم عبدك مرتجيا نيل المنى من عندك فاز الذين سعدوا بالخير وباع من لم يسعدوا بالضير أكرمت الأبرار بالنعيم وكبت الفجارة في الجحيم سيق الذين تركوا العبادة لنار من لم يطع أباد تعب من أراد أن ينقض ما أبرمه من ضيفه لم يضم جزاء من بارس سلارس البكاء فكل من أبكاه ذل كرسي البكاء إن الذين كفروا وامتنعوا من توبة رأوا جزاء ما صنعوا فرحت القلب ونفسي طيبات وبمكاره لخيره ذهبات يسر خير العالمين قلبي عليه تسليما مزيل اللمي للمصطفى وجهت مالي خدا نفعا بلا مضرة فانخادا هو السفيع وهو الشجاع بما ظلمي والأوجاع محمد صلى عليه الله في الآل والصحب ومن والاه محى البلاء ومحى أمراضي وبالرضا تنخاد للأغراض نبينا المختار خير الأنبياء
عليه تسليما حبيب ربي قلت له كليتي في علني والسر واليقادة ولني رفعت قمتي إلى الوسيلة صلى عليه من أراد تفضيلا رفعت خدمتي إلى الماحي السنة ولي سوانا ساق كل من فنى هو النبي والرسول والخليل وهو الحبيب ويكسر الخليل تسليم باق تسليم باق تسليم باق لا يزال صمادا على النبي والرسول أحمد ناجاني الله مكرم الصمات تناجيا به كفى ني الكمد والجهل أكرم وأنفع الكرم وضرري بخير رد الانصرم أسأل كونتي القصيدة خارعة لعادة مفيدة يا حي يا قيوم صل بالسلام على الذي جاء بأحسن الكلام على الذي جاء بأحسن كلام صل وسلم وتقبل ذا الكلام من على خارج الحروف بما يفوق الظن من معروف لناظم الحروف خلد الرباح يا من كفاوز الغرور والنباح يا رحمن يا رحيم يا حي ويا قيوم يا مكرم يا ناجاك عبدك القديم ذا صلاح مسلما على مزحزه الغلام ناجاك عبدك القديم ذا صلاح مسلما على مزحزه الغلام ناجاك عبدك خديم ذا صلاح مسلما على مزحزه الغلام والغ